اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھراؤ، میرے بزرگوں، نوجوانوں، السلام علیکم۔ میرا تعارف تہاݙے نال کرا ݙتا ہوسی نا، میں عمر فاروق میاں خیل دا فرزند علی عمر ہاں۔ میں اتھاں اپݨے خاندان دا، فتح اللہ خان میاں خیل دا تے کیزار خان میاں خیل دا پیغام تہاݙے پہنچاوݨ آیا۔ انہاں دا آپ ٻہوں دل ہئی، خصوصاً گنجو شہر دو آوݨ دا۔ ایں علاقے دے لوگاں دی محبت جتنی انہاں دے نال ہے، لیکن کیونکہ وقت ٻہوں مختصر ہے تے علاقہ، خیر تے علاقہ ٻہوں وݙا ہے، تے ایں واسطے انہاں ضروری سمجھے کہ اساں اپݨے لوگاں تک پیغام پہنچاؤں۔ تے انہاں دی جاہ تے اڄ انہاں دا پیغام تے انہاں دا جھنڈا چا کے میں تہاݙو پیش تھیاں۔ تساں ساریاں دا میں ٻہوں مشکور ہاں کہ تساں ٹائم کڈھیا، خصوصاً اکبر چاچا، محمد خان صاحب تے سارے معززین جتنے وی آئے ہن، تساں ساریاں دی ٻہوں ٻہوں مہربانی تے ٻہوں ٻہوں شکریہ۔ میرا دل خوش تھی ڳئے ایݙا جذبہ ݙیکھ کے۔ میری جتنی وی اتنے الیکشناں دی دیواراں دی تھکاوٹ ہئی، اڄ ایں عوام کوں ݙیکھ کے، ایں محبت کوں ݙیکھ کے، اڄ میرا نہ ہی صرف حوصلہ بلند تھئے، لیکن میری ساری تھکاوٹ پرے تھی ڳئی۔ میرا اڄ خوش تھی ڳیا ایں عوام کوں تے ایں جذبے کوں ݙیکھ کے، جیڑھے جذبے نال تساں میرا استقبال کیتا ہے۔ کرینا۔ الیکشنز آندے پئے۔ اے او الیکشنز ہن جیندے وچ عوام کوں طاقت ݙتی ویندی ہے ہر 5 سال کہ او اپݨے علاقے دا ہک نمائندہ چݨے۔ او ہوندا ہے جیڑھے ایں علاقے دی حقیقی تصویر ہووے۔ ہݨ اگر ہک گھر ہے تے اوندا وٹکا ہوسی تاں او اوں گھر دا تصویر ہوسی۔ اگر او وٹکا دیانتدار، ایماندار ہے تاں ہر محلے والا آکھسی کہ او پورا گھر صاف ستھرا گھر ہے۔ اساݙا ایویں 5 سالاں وچ حکومت اساکوں اے موقع ݙیندی ہے کہ اساں اپݨے علاقے دا ہک نمائندہ آݨوں۔ او بندہ جیڑھے ایواناں وچ تہاݙے حقوق دی جنگ لڑے، او بندہ جیڑھے تہاݙے ایواناں وچ تہاݙے حق واسطے جنگ لڑے، تہاݙے ٻالاں واسطے شیاں گھن کے آوے، علاقے دی ترقی کرے۔ تاں میں تہاکوں کول پچھساں، کیا اے جیڑھے سارے مخالف ہن، اے تہاݙے نمائندے ہن؟ کیا اے علاقے دی تصویر ہن؟ کیا اساݙا علاقہ بددیانت ہے؟ کیا اساݙا علاقہ چور ہے؟ کیا اساݙا علاقہ کوڑا ہے؟ کیا اساݙے علاقے وچ ظلم ہے؟ اساݙے علاقے دے لوگ مٹھے ہن، دیانتدار لوگ ہن، سچے لوگ ہن، ایماندار لوگ ہن، ظلم دے خلاف کھڑے تھیوݨ والے لوگ ہن۔ تاں وت کیا اے اساݙے علاقے دی اصلی تصویر ہے؟ اے ظالم، انہاں دی وجہ اے تے جیڑھا ایں علاقے دا نمائندہ چݨدا۔ تساں ہک ہک بندے دا ووٹ برابر ہے، اوندا حق ہے، تے چاہے غریب بندہ ہووے، اوندا ہک ووٹ دا حق ہے۔ تساں اپݨی طاقت پہچاݨو۔ اے نہ سمجھو کہ میں غریب ہاں یا اے ملک ہے تے ایندی ووٹ دی طاقت زیادہ ہے، نہیں۔ تساں سارے ہک برابر ہے، جیویں او خدا اساں ساریاں کوں ہک برابر بݨائے۔ اے لوگ، اے ظالم پچھلے کتنے سالاں کول اساݙے اتے نافذ تھئے پئن۔ میکوں اے ݙساؤ، اے جیڑھا برتاؤ انہاں اساݙے علاقے نال کیتا ہے، نہ اتھائیں پیوݨ دا پاݨی ہے، نہ اتھائیں کوئی سکول ہے، نہ اتھائیں ہسپتال ہے، نہ بجلی دا نظام ہے، نہ اتھاں کوئی روزگار ہے، نہ کوئی سڑک ہے، نہ کوئی اتھاں کوئی ترقیاتی کم ہے، نہ کوئی منصوبے ہن۔ میکوں اے ݙساؤ، اے ظالم تہاݙے ووٹاں دے حقدار ہن؟ نہیں۔ میکوں ݙساؤ اے ڳالھ۔ ایں پسماندگی دا کون ذمہ دار ہے؟ اے ظالم ذمہ دار ہن نا۔ انہاں تہاکوں کتنے کوڑے وعدے کیتے ہوسن۔ ساݙے ہک اتھائیں ایم این اے صاحب گزرن، انہاں تہاکوں روڈ دا وعدہ کر ݙتا ہے۔ اے او بندہ ہے، میں سیاسیاں تے تقریر کریندا ہوندا کہ سیاسی 5 سال لک ویندا ہے تے وت الیکشناں دے ݙیہاڑے اچ کھمبی روگ نکل آندے۔ اے ساݙے شیخ صاحب آپ تاں ایویں ہن، انہاں دی مل ایویں، 5 سال مل بند ہے، الیکشناں دے ݙیہاڑے اچ نوکریاں آ ڳئن تے مل بݨݨ تھی ڳئی ہے۔ اے کیں کوں بے وقوف بݨیندا پئے شیخ صاحب؟ اے تیݙی مل پچھلے 10 سالاں کول بݨدی پئی اے، ٻال جوان تھی ویسن، ٻڈھے تھی ویسن، اے حالے اوں مل تے سیاست کریسی۔ اے توں کیں کوں بے وقوف بݨیندے، ایں باشعور عوام کوں؟ اڄ کیں کوں کوڑے روڈ دا وعدہ کیتا ہے، کہیں کوں بجلی دا وعدہ کیتس، وت لئی پئے کہ میݙی حکومت اچ 2 سال فنڈ کونا ہن، وت 2 سال آئن تے وت میکوں کڈھ چھوڑا نا، تے کیڑھا بہانہ ہے تے کݙاں کیڑھا بہانہ ہے۔ اونکوں آکھو توں دلیر آویں تے پہلے آویں نہیں، نہیں میدان اچ۔ ایں ظالماں دی، انہاں لوگاں دی زندگی دا سوال ہوندا ہے تے تیکوں اپݨی سیاست چمکاوݨ دی لڳی پئی۔ اے لوگ، ایکوں نشان ٹھیک ملے۔ گھڑیال، اے علاقہ تہاݙی 12 وڄے سی۔ 8 فروری والے ݙینہہ تیری اصلی گھنٹہ اے وڄیسن عوام تیݙا۔ اے تیکوں ݙسیسن، اے تیکوں مسترد کریسن کہ توں اتھائیں عوام کوں بیوقوف بݨاوݨ آیا ہے۔ اے ٻال ہن۔ میݙے واسطے ٻہوں قابل احترام ہن۔ مولانا ہن، اللہ انہاں کوں ایں دین دے رستے تے مزید لوگاں تے قائل کرے، لیکن میں اے آکھݨا چاہنداں، مولانا صاحب، اے کوئی مدرسے دا الیکشن تاں نہیں، اے کوئی امامت دا الیکشن تاں نہیں جو توں اتھاں دین دی بنیاد تے ووٹ منگدا ہے۔ اوہو کلمہ اساں پڑھے تے اوہو کلمہ تیں پڑھے۔ اگر کل کوں اسلام دی ڳالھ آئی، کوئی جہاد دی ڳالھ ہوئی، تے ایں کول پہلے صف وچ میں کھڑا ہوساں جہاد وچ، میرا خاندان کھڑا ہوسی۔ تے توں اوں ڳالھ تے سیاست کریندا دین تے، کیا سارے دلاں وچ ایمان کونی؟ تے توں اے مولانا صاحب، اڄ لوگاں دی نہیں، اے ظلم دی کتاب ہے۔ ہک بڑی پیاری ڳالھ کیتی ہے۔ انہاں آکھیا، انہاں دا جھنڈا وی انہاں دے کرداراں آلی کار ہے۔ سمجھیندا کوئی وی نہ چاہسی کہ انہاں دے ٻالاں تے بری زندگی ہووے، انہاں دو ظلم دی زندگی تے ہووے۔ کیا کوئی چاہسی کہ اوندا ٻال مشکل وقت وچ ہووے؟ اساݙے علاقے وچوں لوگ اپݨے گھر کوں، اپݨی زمین کوں چھوڑ کے ویندے ہن، شہراں دو ویندے ہن۔ کیوں؟ اتھاں اے وسائل ہوندے، پیوݨ دا مٹھا پاݨی مل ویندا۔ میکوں اے ڳالھ ݙساؤ، اگر تہاکول اے شئیاں اتھائیں ہوون تے کہیں دا دل کریسی اپݨا گھر چھوڑݨ دا؟ کہیں دا دل کریسی؟ اے کیڑھے دین اچ لکھا ہویا ہے کہ توں علاقے اچ آ کے کوڑے کل دے وعدے کر چا؟ میں کوئی عوام نال وعدہ نہ کر سکدا کہ میں کل کوں پاس تھیا تے اتھائیں روڈ ہوسن تے بجلیاں ہوسن۔ کیوں؟ میں مسلمان ہاں، میں کلمہ پڑھا ہویا ہے کہ میری زندگی موت دا صرف اللہ کوں پتہ ہے۔ تے اگر میں تہاکوں اپݨے کل دا وعدہ نہ کر سکدا، میں تہاکوں اے وعدہ نہ کر سکدا کہ میں کل جیندا راہوݨا ہے کہ نہیں راہوݨا، میں کل دے کم دا کیویں وعدہ کراں کہ نہیں راہوݨا؟ لیکن میں ہک شے دا وعدہ کریساں، تے میں ایں عہد نال اپݨے خاندان دی طرفوں اے وعدہ کریندا کہ کہیں غریب دا حق اساں ایں جاہ کول چا کے اتھاں وی نہ رکھیسوں۔ جیندا ہوسی اوندے در تک پچیسوں اساں، اوندی حفاظت کریسوں اساں۔ حق، تہاݙے حقوق تہاݙو اݨیسوں۔ تہاݙے ای ہݨ اے لوگ پیسیاں تے ودا یونیورسٹی دی۔ اے 600 یونیورسٹیاں تیں کول اڄ آ ڳئے الیکشناں دے ݙیہاڑاں اچ، او وی نقلی ہن۔ اے 5 سال تے 10 سال پچھلے کتھاں ہن؟ آ کے رکھی پیا میں، تاکہ میں لوگاں تے ووٹ وی ایندے تے گھناں۔ اے 5 سال اقتدار اچ ہوندن، انہاں کول حق، انہاں کول وسائل ہوندن کہ تہاکوں روڈ ݙیون، بجلی ݙیون، اے او ٹائم نہیں ݙیندے۔ اڄ اے تہاکوں آکھسن، اڄ تہاکوں کھمبے ݙیندے ہیں۔ تو ݙین، لیکن جیڑھا ووٹ دی باری آوے، گندا پاݨی فلٹر کر کے اساں پیندے پئے۔ اور جیڑھا سارے گردے ہی پاݨی کوں صاف کرن، ووٹ اساں ایکوں کیوں ݙیوں؟ اور ایں بندے ظالم کوں کیوں ووٹ اساں چا کے ݙیوں؟ اے نہ بݨایا۔ اتھاں نہ سکول چے، نہ اتھاں ہسپتال، نہ کوئی ٻئی شے۔ دوزخ کول گھٹ ہے۔ اے آپ اتھاں ہی دیوار گزریسی چا۔ او ٹائم جیڑھا اوکوں ضرورت ہے، جیڑھا او پاݨی چاہیے، اساں اوندے نال کھڑے رہے۔ فخر خان ایرے ایرے پاݨی چ کھڑا رہیے تو اللہ۔ احسان خان ایرے پاݨی چ کھڑا رہیے۔ اے سارے کھڑے رہے۔ تے او شیخ صاحب اتھاں سپر بسکٹ چا کے ودے۔ لوگ بھکھے کھڑے آ ڳئے نا، سارے لوگاں کوں بیوقوف بݨاوݨا ہے۔ مستقبل دا سوچو۔ اے سوچو کہ کیڑھا او انسان ہے جیندے حق۔ میں اپݨے نوجواناں کول خاص طور تے اپیل کریساں، میرے نوجوانو، تساں ساݙی طاقت بݨو۔ ہک تحریک ظلم دے خلاف او ٹائم کامیاب تھیندی ہے جݙاں اتھوں دے نوجوان کھڑے تھی پون۔ تے اے جنگ اچ ساراں کول پہلے تہاݙے نال پہلی صف اچ میں کھڑا ہوساں۔ جݙاں تک میاں خیلاں دی رڳاں اچ خون ہے، او انہاں ظالماں دے خلاف آخری ݙینہہ تک لڑسن۔ اپݨے انہاں لوکاں دی حفاظت کریسن۔ اساݙے پیو ݙاݙیاں کݙہیں ذاتی مفاد کیتے سیاست نہیں کیتی۔ اساݙے وس اچ ہوندا اساں جتنی سر درد دی بازی اساں لاندے۔ ایں مہم وچ ساکوں کامیاب کرو، تاں ساݙی جیت نہ ہوسی، عوام دی جیت ہوسی۔ اساں کول جتنا کم تھیسی، اساں اوں کول زیادہ کریسوں۔ خاندان دا وی ہووے، اساں کݙاہیں نہ چھوڑیسوں کہ کوئی تہاݙے حق کھاوے۔ او جی، فتح اللہ خان میاں خیل لڑدے پئے تے ایم پی اے دی سیٹ تے کزار خان لڑدے پئے۔ میں تہاکوں ݙساواں چا، فتح اللہ خان او انسان ہے جیڑھا ڈیرہ شہر تساں سٹی ݙیکھدے ہوسو اڄ، اے جتنی ترقی کیتی ہے، ایندی اصل بنیاد فتح اللہ خان رکھی ہے۔ او جیڑھا تحصیل ناظم رہیا 8 سال، اوہی شہر دی بنیاد رکھی ہے۔ تہاکوں لڳیا، تہاکوں غلطاوݨ۔ اساں انشاءاللہ تہاݙے نال کھڑے ہوسوں۔ تے میں تساں ساریاں کوں دعوت ݙیندا کہ اساݙے ایں سفر وچ اساݙے نال ٹرو، اساݙی طاقت بݨو، تاکہ انشاءاللہ اساں انہاں ظالماں کوں ڈھواؤں اتھوں۔ انشاءاللہ۔ ٹائم the, تساں سارے بزرگاں دا، معززین دا، تساں آئے وے، تہاݙی محبت ݙیکھ کے میں تہاکوں نہ ݙسا سڳدا کہ میں اڄ کتنا خوش ہاں۔ 8 فروری دا ݙینہہ انشاءاللہ جیت دا ݙینہہ ہوسے۔